ناظرين نيويارڪ نئين تاريخ لکي ڇڏي، ٽرمپ جي سخت مخالفت باوجود ظهوران مومداني نيويارڪ جو پهريون مسلمان ميئر چونڊجي ويو آهي. ڊيموڪريٽڪ سوشلسٽ ظهوران مومداني 4,86,741 ووٽ کڻي تاريخي ڪاميابي ماڻي آهي. 2001 کانپوء نيويارڪ جي ميئر جي چونڊ ۾ ووٽن جو رڪارڊ ٽرن آئوٽ رهيو. فتح بعد حامد جي ڪتاب ۾ ظهوران مامداني چيو آهي ته ٽرمپ پاران ارب پتي ماڻهن کي ٽيڪس ڇوٽ ڏيڻ وارو ڪرپٽ نظام ختم ڪنداسين. نيويارڪ پناهگيرن جو شهر آهي ۽ رهندو. ظهوران مامداني جو وڌيڪ چوڻ آهي ته نيويارڪ ۾ موروثي سياست جو خاتمو آڻي ڇڏيو. مستقبل اسان جي هٿن ۾ آهي. اسان ٻڌائي ڇڏيو ته ٽرمپ کي ڪيئن شڪست ڏيڻي آهي. نيويارڪ ۾ اهڙي حڪومت ٺاهينداسين جيڪا سڀني جي لاء فائديمند هوندي. ناظرين اوهان کي بريڪنگ نيوز ڏيون پيا ته نيويارڪ نئين تاريخ لکي ڇڏي آهي. ٽرمپ جي سخت مخالفت باوجود ظهوران مامداني نيويارڪ جو پهريون مسلمان ميئر چونڊجي ويو آهي. ڊيموڪريٽ سوشلسٽ ظهوران مامداني 4,86,741 ووٽ کڻي تاريخي ڪاميابي ماڻي آهي. 2001 کانپوء نيويارڪ جي ميئر جي چونڊ ۾ ووٽن جو رڪارڊ ٽرن آئوٽ رهيو. فتح بعد حامين جي ڪتاب ۾ ظهوران مومداني چيو آهي ته ٽرمپ پاران ارب پتي ماڻهن کي ٽيڪس ڇوٽ ڏيڻ وارو ڪرپٽ نظام ختم ڪنداسين. نيويارڪ پناهگيرن جو شهر آهي ۽ رهندو. ظهوران مومداني جو وڌيڪ چوڻ آهي ته نيويارڪ ۾ موروثي سياست جو خاتمو آڻي ڇڏيو. مستقبل اسان جي هٿن ۾ آهي. اسان ٻڌائي ڇڏيو ته ٽرمپ کي ڪيئن شڪست ڏيڻي آهي. نيويارڪ ۾ اهڙي حڪومت ٺاهينداسين جيڪا سڀني جي لاء فائديمند هوندي.